السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ویڈیو دے نال۔ جی دوستو، سب توں پہلے تاں تساں ݙٹھا ہوسی اے سوشل میڈیا دے اتے جیڑھا اے ویلا منڈا the topic چلدا پئے، اے وی تساں ݙٹھا ہوسی۔ تے سارے کجھ دوست بغیر سوچے سمجھے اپݨیاں پوسٹاں لیندے پئن، تاں اے چیز مناسب نہیں۔ پہلے اس دی تصدیق کیتی ونڄے کہ اے جیڑھی خبر اساں یا پوسٹ شیئر کریندے پئے ہیں، کیا اس دے وچ حقیقت ہی ہے؟ ہݨ کل میں ݙیہدا پیا ہمی، پوسٹاں چلدیاں ودیاں ہن تے سارے ہک نہایت ہی سینئر، قابل احترام جناب ملک شاہد اعوان صاحب ہن، مایہ ناز صحافی ہن تے ٻہوں اچھے صحافی ہن۔ کل انہاں وی اے خبر بریک کیتی ہے کہ جیڑھے بندے چار ہن جیڑھے ویلا منڈا دے پیو کوں اغوا کر کے گھن ڳئن، تاں او انہاں دا مقابلہ سی سی ڈی نال تھیندا پئے۔ وی C C D, D G Khan division دی ہئی، مظفر گڑھ دے ایریے دے وچ اغوا کاراں دا تے سی سی ڈی دا مقابلہ جاری ہے، جیڑھا کہ کل شام تک جاری و ساری رہی ہے، جیندا اڄے توڑی کوئی رزلٹ سامݨے کونی آیا۔ تاں ڳالھ اے ہے کہ پہلے تصدیق کیتی ونڄے۔ لوگ انتظار اچ رہن کہ یار ݙیکھݨ اس دا وقوعے دا اینڈ کے تھیے، سی سی ڈی نال جو مقابلہ تھیندا پئے کے تھیے۔ تاں پہلے تصدیق کرݨی چاہیدی انسان کوں، وت ڳالھ کرݨی چاہیدی ہے۔ تے اڄے توڑی تاں اس دے والد صاحب دا پتہ نہیں لڳا۔ ہݨ میں اڄ سویرے ہک ویڈیو ݙیہدا پیا ہمی، جیڑھا شہزاد عرف ویلے منڈے دا چاچا ہے، چاچا نجو، تہاکوں آپ کوں پتہ ہے، چاچا نجو نال ہی بڑا عرصہ انہاں دا رولا چلدا رہیے۔ ہک ٻئے کوں گالم گلوچ، کوئی شے انہاں چاچا نجو ہوݨی تے شہزاد منڈے ہوݨی کوئی شے پچھاں نہیں ݙٹھی۔ سارے کچے چٹھے ہک ٻئے دے انہاں گند سوشل میڈیا دے اتے اچھالن۔ تاں اڄ چاچا نجو اپݨی والدہ کوں گھن کے سوشل میڈیا تے آیا ٻیٹھا ہے۔ اے جیڑھی شہزاد دی ݙاݙی ہے، صادق ملانے دی والدہ، اے اپݨے ݙوجھے بیٹے چاچا نجو دے کول رہندی ہے۔ اڄ ویڈیو وی انہاں اتھوں اپݨے گھر دے وچوں ٻہہ کے تے شیئر کیتی ہے۔ تاں اے صادق ملانے ہوݨی، شہزاد ویلے منڈے ہوݨی، انہاں تاں اپݨی ݙاݙی کوں اپݨے کول رکھݨا گوارا نہیں کیتا، لیکن او ماء ہے صادق ملانے دی۔ ماواں دے دل بڑے نرم ہوندن، تہاکوں آپ کوں پتہ ہے کہ ٻچے کوں کنڈا وی پݙے تاں ماواں برداشت نہیں کر سڳدیاں تکلیف اس دی۔ تاں اڄ او وی رو رو کے فریاد کریندی پئی ہئی کہ میݙے بیٹے کوں بازیاب کرایا ونڄے۔ تاں دوستو، اتھاں ہک ڳالھ اے ہے کہ کوئی بندہ وی اس ڳالھ تے یقین کرݨ واسطے تیار کونی کہ ویلے منڈے دا پیو اغوا تھی ڳئے۔ کوئی بندہ وی اس کوں تسلیم نہیں کریندا۔ ہݨ انہاں کوں خانہ کعبہ دے وچ کھڑو کے تے اے قسماں چیندے ٻیٹھن۔ او رضوان انہاں دا بھرا ہے، تاں او کلمہ بھر کے تے لوگوں کوں اعتبار ݙیویندا ٻیٹھے کہ یار اے سچ ہے کہ ساݙا والد اغوا تھی ڳئے۔ اے اگر اے چیزاں فیک نہ بݨاون ہا تاں اڄ لوگ انہاں تے اعتبار کرن ہا۔ میݙے کول اکثر دوست پچھدن، کیونکہ میݙا ہی واسطہ ہے سوشل میڈیا دے نال، اکثر دوست میݙے کول اے پچھدن کہ یار اے ویلے منڈے دے پیو واقعی اغوا تھی یا اے وی کوئی ڈرامہ ہے؟ تاں مختلف ہیڈنگ چلدیاں پئین، کوئی آہدا ہے اغوا برائے ویوز، اغوا برائے فلاں، اغوا برائے فلاں، تاں کوئی بندہ انہاں تے اعتماد نہیں کریندا۔ تہاکوں یاد ہوسی دوستو، پچھلے ݙینہاں دے وچ اس ہک ویڈیو بݨائی ہے کہ میرا نوکر اغوا تھی ڳئے جی، میرا نوکر اغوا تھی ڳئے جی۔ پریانک ہے، سب فراڈ ہے، کوئی شے کونی۔ ہاں جی، ہݨ اساں پولیس کوں اطلاع ݙے ݙتی ہے جی، ٻئی ݙیہاڑے ویڈیو آ ڳئی جی پولیس آ ڳئی ہے تے انج تھی ڳیا تے اونج تھی ڳیا، سب ڈرامے بازیاں ہن۔ انہاں اتنیاں فیک ویڈیو بݨائیاں، کہیں لے اپݨا ایکسیڈنٹ کیتی پئین، کہیں لے کجھ کیتی پئین، کہیں لے کجھ کیتی پئین۔ اے جیڑھا سوشل میڈیا بہت ظالم چیز ہے۔ ہݨ شروع دے وچ تہاکوں آپ کوں پتہ ہے کہ اے جھونپڑیاں آلیاں دیاں، لڑکیاں دیاں، عورتاں دیاں ویڈیو بݨا کے تے اے اپݨا شہرت اس حاصل کیتی ہے۔ تے ولا انہاں کوں اوں لفٹ ہی کݙاں نہیں کرائی، ہر کہیں کوں پتہ ہے۔ تاں ڳالھ اے ہے کہ ہݨ او کنٹینٹ ایندا ختم تھی ڳیا ہے۔ ہݨ ایندے کول موضوع کونی ہوندا، کوئی کنٹینٹ بݨاوݨ دا ایہو کونی بھئی ہݨ کے کروں۔ انہاں دا دماغ سوچیندا رہندا ہے بھئی ہݨ اڄ کیڑھی ویڈیو بݨاؤں کہ لوگاں کوں اساں کیڑھے حساب نال جیڑھا نا انٹرٹین ݙیوں یا لوگاں کوں کیڑھے حساب نال بیوقوف بݨاؤں۔ اے ہݨ اس حد تک کہ اپݨے پیو دے نال وی اے فنی ویڈیو بݨیندے ہن۔ حالانکہ ہݨ صادق ملاݨہ بزرگ بندہ ہے، چٹی اس دی ݙاڑھی ہے، اس دا حق بݨدا ہے کہ او انہاں کوں آکھیا، یار بھئی تساں چھوہر چھکر ہیوے، جیئں مرضی آ کے ویڈیو بݨاؤ، میکوں اس کم دے وچ انوالو نہ کرو۔ لیکن او وی انہاں دے نال رل کے تے سارا کنبہ جیڑھا ہے اسے کم تے کھڑو ڳئے کہ ویڈیو بݨاؤ تے اپݨے پیسے کماؤ۔ ٹھیک ہے، ویلے منڈے جیڑھا ہے سارا سرائیکی سپیکنگ ہے، اس ساری سرائیکی زبان کوں پروموٹ وی کیتا ہے، لیکن اس پروموٹ کرݨ دے ٻئے طریقہ کار وی تے ہن۔ ہݨ اے ݙسو دوستو، ہر علاقے دے وچ مسائل ہوندن، ہر علاقے دے وچ۔ ہݨ چوک سرور شہید یا جیڑھا پہلا ناں چوک منڈا ہے، تے مسائل تاں اتھاں وی ہن نا۔ کیا اس بندے کݙاں انہاں مسائل کوں اجاگر کرݨ دی کوشش کیتی ہے؟ کیا اس کوئی ایسی ویڈیو بݨائی ہے کہ جنہاں دے اتے اس اپݨے مسائل کوں، اپݨے علاقے کوں اجاگر کیتا ہوئے کہ میرے علاقے دے وچ اے مسئلہ ہے، میرے علاقے دے وچ اے مسئلہ ہے، میں اڄ فلاں جاہ تے ویندا پیاں، میں لوگاں the help کریندا پیاں؟ لیکن نہیں، سینس اچ چیز کونی۔ جیڑھا بندہ کی ہے ہک تصویر بݨا چا، نہایت ہتک آمیز رویہ اس دا ہوندا ہے۔ پیسے ݙیو تاں ویڈیو بݨیساں، پروموٹ کریساں، ادروائز نہیں۔ وس لڳدے تے اے کہیں دے نال تصویر ہی نہیں بݨواوݨا گوارا کریندا کہ میں تصویر بݨاواں، متاں اے پروموٹ تھی ونڄے۔ اس حد تک غرور اس بندے دے وچ ہے۔ ہݨ کوئی بندہ اس تے اعتماد نہیں کریندا۔ ہݨ آہدے جی میری ویڈیو شیئر کرو، میری ویڈیو کوں پھیلاؤ، میری ویڈیو کوں انج کرو، میرا آواز بݨو، میری آواز بلند کرو۔ وت وی لوگ سوشل میڈیا تے تساں ݙیکھدے ہو کتنے لوگ ویڈیو بݨیندا پئے، کتنا لوگ جیڑھا نا اس دے والد واسطے دعائیں منگدا ٻیٹھا۔ لیکن اعتماد لوگاں کوں جیویں نہیں۔ کئی بندے پوسٹ کر کے آہدن جی میری اے سکرین شاٹ سیو کر گھنو کہ اے فراڈ ہے، اے کوڑ ہے۔ جیڑھی چیز ہے، او ساݙی سرائیکی دی مثال ہے، نائی والے چھتن، اڳوں آ ویسن، واللہ اعلم کوڑ ہے یا سچ ہے۔ بہرحال میں تاں ہک ڳالھ آکھساں کہ اس دے والد کوں، اداراں کول ساݙی گزارش ہے کہ اس دے والد کوں برآمد کیتا ونڄے، جتھاں وی ہے کوں بازیاب کرایا ونڄے، تے جیڑھے اے مجرم ہن انہاں کوں قرار واقعی سزا ݙتی ونڄے، او سزا دے مستحق ہن۔ اگر اے فیک ہے تاں وت انہاں کوں عبرت دا نشان بݨایا ونڄے۔ ہک ݙو دوست سوال اٹھیندے پئن تے سوال ہی ویلڈ ہے۔ او آہدن کہ اے اکثر ویڈیو دے وچ ݙکھیندے پئن جی اساں سی سی ٹی وی دے وچ ݙٹھا ہے، سی سی ٹی وی دے وچ انج تھی ڳئے، انج تھی ڳئے۔ تاں ہݨ اے جیڑھے اغوا کرݨ والے ہن تاں انہاں دے گھر دے کیمرے کیوں بند ہن؟ او سی سی ٹی وی فوٹیج کتھاں ہے؟ اسیں تاں ݙیکھوں۔ لیکن جیڑھا نا بھئی او سی سی ٹی وی جیڑھا ہے نا او سامݨے نہیں آندا پیا۔ ݙوجھا جیڑھا ہے ملک رضوان ہے، اس دے بیاناں دے اتے وی لوگاں کوں شک ہے کہ اے غلط بیانی کریندا پئے۔ کہیں نے تے آہدے کہ جیڑھلے او حملہ آور آئن تاں بھئی اساں جیڑھا ہے نا میݙے ٹیم ٻیٹھی ہے، میں نال والے گھر دے وچ ہامی تے کہیں لے آہدے اساں سارے ٻیٹھے ہاسے۔ ہݨ پہلی جیڑھا اس ویڈیو بݨائی ہے رضوان، اس آکھیا او آئن، انہاں ݙو ہوائی فائر کیتن، اساں ݙر ڳئے ہیں، اساں خوف زدہ تھی ڳئے ہیں۔ ہݨ جیڑھی کل آلی ویڈیو ہے، کل آلی ویڈیو دے وچ اے بیان ݙیندا پئے کہ جیڑھلے میݙے انہاں پیو کوں اغوا کیتے، وت انہاں ہک ہوائی فائر کیتے۔ ہݨ بندہ ایندی کیڑھی ڳالھ تے اعتبار کرے؟ اے چیزاں جیڑھا نا، جیڑھے لوکاں دے سامݨے آندیاں، او اعتبار نہیں کریندے۔ انہاں دے ذہن وچ ہے بھئی جیڑھی ڳالھ اساں آہدے پئے ہیں، اے حرف آخر، لوک اس تے یقین کر ویسن۔ او بھئی، عقل کل صرف تساں ہی نہیں وے نا، جیڑھے ٻئے سارے دوست سوشل میڈیا تے ٻیٹھن، او وی گہری نظر رکھدن، ہک ہک ڳالھ تے گہری نظر رکھدن، غور کریندن کہ کیا سچ ہے، کیا جھوٹ ہے۔ ہݨ اس تے اعتبار کونی، او شعر آیا، شعر آیا آلی ڳالھ ہے۔ کوئی بندہ ہݨ اس خاندان تے اعتبار نہیں کریندا، اعتماد ہی کہیں کوں کونی کہ جی کوڑ ہے۔ اتنے کوڑ انہاں مارن، اتنے فراڈ انہاں کیتن کہ کوئی بندہ ہݨ انہاں تے یقین نہیں کریندا۔ بہرحال، بحیثیت مسلمان اساں یقین کریندے ہیں کہ احرام پا کے تے اے خانہ کعبہ دے وچ، اللہ دے گھر دے وچ کھڑو کے آہدا پئے کہ میرا والد اغوا تھی ڳئے۔ اس وقت سب یقین کرݨا چاہیدا ہے۔ کل ہک بندہ پوسٹ انج لئی پیا ہئی کہ اے ݙوہیں بھرا عمیر تے ویلا منڈا، اے ہݨ اپݨے گھر دے وچ کھڑوتن احرام پا کے، تے سوشل میڈیا تے تصویر شیئر کیتی نے کہ کمنٹ کر کے ݙسو اساں کیویں لڳدے پئے ہیں۔ تساں ہݨ آپ اندازہ لاؤ انہاں دی ذہنیت دا کہ کس قسم دا انہاں دا ذہن ہے۔ اللہ پاک مہربانی کرے، اللہ پاک ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اساں تاں دعا کر سڳدے ہیں، تے ساݙی اللہ پاک کول دعا ہے کہ صادق ملاݨا جتھاں وی ہے، اللہ پاک اس کوں اپݨے ٻالاں ٻچاں کول گھن آوے، تے بغیر تاوان، بغیر نقصان توں۔ تے اللہ پاک کول اساں عاجزانہ گزارش کریندے ہیں کہ انہاں کوں کوئی ہدایت دا رستہ ݙکھاوے اللہ پاک، انہاں کوں وی اللہ پاک سدھے رستے تے گھن آوے، صراط مستقیم تے گھن آوے۔ اے بھٹکے ہوئے لوگ ہن، یقین کرو۔ اے جیڑھی اساں سوشل میڈیا تے ویڈیو بݨیندے ہیں نا، اے پوری دنیا ݙیہدی ہے۔ اساں جیڑھی دنیا توں چلے ویسوں، ٹر ویسوں، اے ویڈیو ساݙا پیچھا کریسن، وت اے ساݙی جند کوں نہ چھوڑیسن۔ جیڑھے آوݨ والیاں ساݙیاں نسلاں، نوجوان نسل جیڑھے ویڈیو ݙیکھسی، جݙاں اساں اے جئیں گھٹیا کنٹینٹ بݨیسوں، تاں او کیا آکھسن یار کہ ساݙے بزرگ ایہو جئے ہن، ساݙے بزرگ ایسی ویڈیوز بݨیندے ہن۔ کݙاں وی ایسی ویڈیو نہ بݨاؤ، ایسا کنٹینٹ نہ بݨاؤ کہ جیڑھا تہاݙی عزت نفس کوں مجروح کرے۔ سچ تے ویڈیو بݨاؤ، بھلے گھٹ چلے، ویوز گھٹ آون، لیکن سچ سچ ہوندا ہے۔ سچ کوں کݙاں وی نہ لکاؤ۔ جھوٹی ویڈیوز بݨاوݨ دا فائدہ کونی۔ اڄ کل سوشل میڈیا تے ݙیہدے ہیں، یقین کرو، ہک عورت ہے، اس دا بیٹا اس دی ویڈیوز بݨیندا ہے۔ ہک ٻئی لڑکی ہے، او اس دا بھرا ویڈیوز بݨا کے تے اپلوڈ کریندا، سارا نظام چلیندا ہے۔ اکثر عورتاں دے شوہر جیڑھا ہے نا، او ویڈیوز بݨیندے کھڑوتے ہن۔ یعنی کہ عزت کوں اساں بازار دے وچ گھن کے آ ڳئے ہیں، جیڑھا کہ مناسب نہیں۔ عورتاں دی آواز تاں ساݙا اسلام آہدے گھر توں ٻاہر غیر محرم تک اس دی آواز ہی نہ ونڄے، لیکن اساں تاں سوشل میڈیا دے اتے اپݨی عزتاں کوں گھن کے آ ڳئے ہیں۔ کیڑھی عزت تے کیڑھی غیرت ہے یار۔ اللہ پاک ہر کہیں دے عزتاں کوں محفوظ رکھے۔ اے اڄ دی ویڈیو ہے جیڑھی میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ تے انشاءاللہ وت ملسوں کل کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔